او جی جی، میں بسم اللہ کراں، میݙے ٻہوں ہی پیارے دوستیں فرمائش کیتی ہے، رانا حاجی اقبال ڈیت اور رانا عاقل ڈیت۔ توجہ کریسو سئیں، تہاݙی نذر ہے۔ آکھیس تیݙے ملݨ کیتے اساں سکدے ہیں، مجبور جو ہیں نسے آ سڳدے۔ رانا حاجی اقبال ڈیت، آکھیس تیݙے ملݨ کیتے اساں سکدے ہیں، مجبور جو ہیں نسے آ سڳدے۔ اساں پیار کروں یا روزی چن، مزدور جو ہیں نسے آ سڳدے۔ رانا حاجی اقبال ڈیت اور رانا عاقل ڈیت۔ تے تیݙیاں کرم نوازیاں ڈھیر جو ہن، مشکور جو ہیں نسے آ سڳدے۔ ہے رانا حاجی اقبال ڈیت، فیصلہ قسمت دا، بس دور جو ہیں نسے آ سڳدے، بس دور جو ہیں نسے آ سڳدے۔ آکھیس تیݙی یاد ہے زینت پلکیں دی، رانا عاقل ڈیت۔ تیݙی یاد ہے زینت پلکیں دی، تیکوں یاد کریندا رو پونداں۔ جݙاں گزرے پیار دے ماضی تے، ݙو لفظ لکھیندا رو پونداں۔ رانا حاجی اقبال ڈیت، تیݙے پیار اچ اے تھئے حال میݙا، کہیں نال الیندا رو پونداں۔ ہنج رانا عاقل ڈیت، میݙے وس وچ نئیں، تیݙا ذکر کریندا رو پونداں، تیݙا ذکر کریندا رو پونداں۔ مزید ایسی اچھی اچھی شعر و شاعری سننے کے لیے یوٹیوب چینل شہر ایاز زخمی پوئٹری کو سبسکرائب کریں۔